تون تون فڪر نه ڪر، گهٻراء نه، تنهنجو سلو نالو به ڪونه وٺندو، تنهنجي ڳچي ۾ اهي گهنٽي وڌي هيم نه، توکي ڪونه چورائيندو. هي 25 ٻڪريون هيون، 25 ٻڪريون. سلو هڪ هڪڙي ڪري سڀ کپائي ڇڏيو. ان مرچو جي چوڻ تي مرچو به فقير جيڪو ٿيو پيو هلي ۽ شو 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 ڪندو، ان جي چڪر ۾ اچي ويو آهي، جوا پيو ڪڏي، سڀ ٻڪريون کپائي ڇڏيائين، پر توکي ڪونه آئون وڪڻڻ ڏيندس. ۽ باقي ٻه ٻڪريون بيٺيون نه، اهي به آئون ڪونه کپائڻ ڏيندوسينس. ها، اهو اهو مرچو جيڪو آهي نه مرچو، اڙي او، ان اهو رڳو مون کي هٿ چڙهي، پوء تون ڇٽو آهين. ها، اچڻ ڏيس، ها تون وڃ ماڻهي ڏانهن وڃ، تون اچڻ ڏي، هن کي رڳو اچڻ ڏي سلو کي، آئون چوانس ٿي بس فقير سائين جيڪو هي مرچو آهي نه، ان مان هٿ ڪڍ، يا ان جي پٺيان لڳ يا مون وٽ رهه. ها، اچڻ ڏيس ها. سلو جلدي هل ٽائيم نڪري ويندو. اڙي جلدي جلدي ڪيڏانهن ٿو وٺي وڃين؟ اڙي يار توکي ته خبر به اها آئون چوان ته تون سڌرندين ئي ڪونه. اڙي پوء تون ئي کڻي مون کي سڌار. آئون چوان ته توکي ڪجهه زندگيء ۾ ڪجهه ڪرڻو آهي يا نه؟ يار ڪرڻ جي لاء ته ڪندي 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 ماما جون 24 25 ٻڪريون کپائي ڇڏيون مون باقي وڃي ٻه پٺا رهيا آهن هڪڙو ننڍڙو ڇيلو رهيو آهي باقي ته ڪجهه به ڪونه رهيو آهي. اهو ئي ته مسئلو آهي مون کي ڏس هي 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 ڪاٽن ڏس. آها اها نئون نئون جڙو. هيڏا هي هي ڇا آهي هي. واه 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 نئين گهڙي موبائل. موبائل ڏس. ڪٿان the ڪٿان the. اڙي توکي خبر اها آهي نه سلو توکي خبر آ جيڪو آئون وظيفو پڙهندو هوس. اڇا اهو جيڪو تون قبرستان ۾ ويٺو آهين الائي ڪهڙا پئي وظيفا پڙهي اهو هن نمبرن جي لاء. ها ها اهو اهو مون وظيفو پڙهي فورڪاسٽ جو نمبر ڪڍيو اهو لڳي ويو لڳي ويو. اها فورڪاسٽ وري ڪهڙي بلا آهي اها جوا واري. ها ها اها ڇا آهي پئسا ته ملن ٿا نه. هاڻ اهو ٿيندو جو نئون نمبر اڄ جيڪو ڪڍي آيو آهيان نه سلو صفا وڃي نمبر زيري وارو نمبر آ. اڇا نمبر ته پڪو لڳندو نه. معنيٰ گسڻ وارو ئي نمبر نه آهي گسندو ڪونه نمبر ڪونه گسندو. ٺيڪ آ يار تون چئين ٿو هيڏي پڪ ڏئي پيو فور ڪاسٽ واري ته پو هلي ته ماما جي هن ٻڪرين کي ڏيون ٻرو پوء ديکا جائي گا جيڪو ٿيندو سو ڏٺو ويندو. ماما کان هاڻ اونئي 25 ٻڪريون جتي تون کپائي ويو آهين تتي هڪڙيء ٻيء کي لوڏو ڏئي ڇڏ. اڙي يار مرچو ڳالهه توهاري مون کي جيڪا نه سٽول ۾ ويهي پئي پر يار مون کي گيرنٽي کپي ائين ناهي ماما جي اهي ٻڪري مان وڃائي ويهي رهان پوء منهنجو ماما جا پادر کايان آئون. سلو سلو هي ته ڊيمو تنهنجي سامهون بيٺو آ نه هي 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 ته ثبوت آ ان ڳالهه جو هي گهڙيون هي نوان جوڙا اهي ته ان ڳالهه جو ثبوت آهن نه ها پوء هلي وارو ڏيون هل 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 ٻئي ٻئي ٻڪريون کپا ٻئي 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 هل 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 ادا هل هل جيڪي آيا اڱڻ اهي پنهنجا او ماما جي آيا اڱڻ آيا ڀلي آيا. ابا خير ته آهي ڏاڍا خوش آهيو ها جي فقير سائين نه مانا مرچو کي به وٺي آيو آهين. ماما مرچو جا ٺٺ ڏس ٺٺ نوان ڪپڙا گهڙيون سائين موبائلون ته مين الاء ڇا وا نه ڇا. نه پر هي مون ٻڌو آهي ته هي ماڻهن کي ٺڳي ٿو ڦري ٿو ها اها ڳالهه آهي. ها اڙي نه ماما اهو ته سراسر ڪوڙ آ. ڪوڙ؟ ها. پوء جيڪي ماڻهو مون کي ڳالهيون ٻڌائين ٿا انهن جي جهانسي ۾ نه اچان. ها انهن ۾ نه اچ نه هاڻ ڏس مون ڪلهه جوا کيڏي. ها. ها فورڪاسٽ لڳايم ٺڪا ٿيو نمبر لڳي ويو ٺڪا سان. بابا محنتون آهن هن ماڻهو جون محنتون آهن هن چلا ڪاٽيا آهن. پر جوا ته جوا آهي نه بابا. جوا ته آهي پر پئسا ته ملن ٿا نه هي گهڙيون ڏس. هي موبائلون، هي ڪپڙا. اصل ۾ ڳالهه اها آهي ته جوا چوندا آهن جوا ڪسي ڪا نه هئا. اها ڳالهه تنهنجي صحيح آهي پر اصل ڳالهه اها آهي ته هن محنت ڪئي آهي. هن جاکوڙ ڪئي آهي، هن راتين جون راتيون قبرستانن ۾ ويهي اهي وظيفا پڙهيا آهن. معنيٰ هن کي خبر پئي ٿي ته سڀاڻي ڪهڙي فورڪاسٽ ٿي اچي. او يا. ائين ائين ماما مون کي هن فورڪاسٽ جيڪا آهي نه آئون معنيٰ رڳو هيئن اکيون بند ڪريان نه معنيٰ مون کي لکجيو وڃي معنيٰ دل تي نمبر. واھ واھ پوء هڪڙي ڀلا فورڪاسٽ ڀلا ڏي ته سلو کي به ڏي ته ڪو اسان هي جيڪو منهنجون 25 ٻڪريون وڪڻي کائي ڇڏئي هڪڙي اوگرائي به ڪونه ڏني ابا مون کي ته گهٽ ۾ گهٽ اهو سهارو ته ٿئي ٻڪرين جو. ماما اهو سهارو کڻي ته توڏانهن آيا آهيون. ها سو ڪيئن سلو؟ بابا رڳو هاڻ تون هڪڙي قرباني ڏي ننڍڙي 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 اڃا قرباني ڏيان ايترو ته هاڻ 25 26 ٻڪريون واپس اينديون. هن گهر کي پلستر ولستر ڪرائينداسين، ها رنگ يار ڪرائينداسين. اهي اهي منهنجي حسرت اڃا رهيل آهي ان کي پلستر ڪريان فرنيچر ڪو ها وٺان نه؟ ڪو ماڻهو اچي ان کي ڪرسي برسي تي بابا ويهاريان. فور ڪاسٽ معنيٰ پنهنجي پڪي ها؟ مرچون پنهنجي لاء هيڏيون قربانيون پيو ڏي يار اهڙا ماڻهو ڪٿان لڀن يار اهڙا ماڻهو. گرنٽي آ ها نه؟ گرنٽي. ها معنيٰ پوء منهنجو ته ان ۾ ڪو به شيئر ڪونهي يا آئون اوهان کي پئسا ته نه ڏيان. پئسا نه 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 مان تنهنجو رپيو به اسان کي حرام آ. ها پئسا نه کپن. رپيو به نه کپي تنهنجو صرف هي جيڪي ٻه ٻه ٻڪريون ڏٺيون نه اها هڪڙي ٻڪري اسان کي بس کپي. يار اها وري ڏسو هيتريون ٻڪريون کپائي ڇڏي باقي اهي ٻه ٻڪريون بيٺيون سو به هڪڙي ٻڪري ٻي به کپائي ڇڏان پوء ته آئون يار ڪيڏانهن ويندس. اڙي ماما توکي پلستر ڪرائڻو آ گهر جو يا نه؟ ها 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 پلستر ته ڪرائڻو آ. توکي 25 ٻڪريون کپن يا نه؟ اڙي ها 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 فرنيچر کپي يا نه؟ ها بلڪل کپي. نوان ڪپڙا ڪاٽن جا کپن؟ کپن بلڪل کپن. ڏاڙهي ٻاڙهي ٺاراهي اري ها پپو ٿي رنگ وڳ ڪرائي نئين بوسڪي جو پٽڪو ٻڌان. پوء پوء دير نه ڪر نمبر جيڪو اڄ جيڪو مون تي نمبر آيو آ نه ڇا ته نمبر آ ٻڪري وڪڻ ها ٻڪري وڪڻ بابا ڪا مسئلو ئي ڪونهي ٻڪري وڪڻو ها وڪڻو پر بس 25 ٻڪريون ته وري اينديون نه اڙي 50 اينديون اڙي ها صدقو وڃان صدقو وڃان صدقو وڃان ايئن ماما صدقو وڃان هاء هاء معنيٰ منهنجو گهر به ٺهي ويندو پلستر ٿي ويندو ٻڪريون به اينديون. وري عيد آئي سلو تون نه آئي وري عيد آئي سلو تون نه آئي سلو تون اچي وئي ۽ ڪٿي نه تون چئو ته بس فور ڪاسٽ ٿي لڳي 25 ٻڪريون به اچي وينديون گهر جو پلستر به ٿي ويندو فرنيچر به ٿي ويندو پيسا آندي ماما ها جيڪا فور ڪاسٽ هئي نه ها بابا پڪي ٻڌائي جيڪا نه معنيٰ پڪي باقاعده پڪي رڳو جيڪو چئين وارو جيڪو انگ هو نه ها جيڪو فور ڪاسٽ ۾ فور نمبر هو ها ٿوري تان گسي ويو معنيٰ چار نه چار نمبر هوندا آهن نه ها آخري چوٿون نمبر چوٿون نمبر نمبر به چوٿون هو اڇا چوٿون نمبر چوٿون نمبر هو اهو رڳو ائين ٿورو وچ ۾ اچي وڃي نه ها ٻه پٺيان هليا وڃن ها چار وچ ۾ اچي وڃن ڪم تيار هو پر يار اهو ٿوري تان گسي وياسين بس اهو نمبر هڪڙي جي ڪري. اڙي سڀ اهو ئي ته روئندا آهن ته بس ٿوري تان گسي وياسين رڳو هتان نمبر هتي اچي ويو هتي جو نمبر هتي اچي ويو اها فورڪاسٽون لڳنديون ئي ڪونه لڳنديون ئي ڪونه آهن ڇو ٿو مون کي برباد ڪرين اڙي تون ان مرچو جي چوڻ تي لڳي.